محاضرتنا اليوم ليكتشر 8 اللي هي ريست اند ريست سيت. طبعا انتو هاي المحاضره يعني اللي راح تليها ماخذين عليها مقدمات بالمرحله الثانيه، بس هنا راح ندخل شويه بتفاصيل اكثر بالنسبه للريست والريست سيت وهكذا مع بقيه المحاضرات. إذا أريد نعرف شنو الـ definition of rest، نقدر نقول عليه هو any unit of partial denture that rests on a tooth surface to provide vertical support. إذا أريد نعرف الـ rest seat، it is a prepared surface on the tooth which should be occupied fully by the rest seat. بالمناسبة الريست بأنواعه هو جزء من الدايركت ريتينر. If you remember انه احنا من درسنا البارتس الكومبوننتس اوف بارشال دانشر اللي هي الميجر كونكتر والماينر كونكتر والدايركت والاندايركت ريتينر والدانشر بيز. الدايركت ريتينر قلنا يتالف من الريست سيت ومن الريتنتيف ارم اوف ذا كلاس ومن الريسيبروكال ارم اوف ذا كلاس ومن الاكلوجال ريست. فطبعا هذا هو الريست اللي هو جزء من الميجر كونكتر. الريليشن شيب بتوين ذا ريست اند ذا ريست سيت ات ماست بي سوتش ا واي ذات ذا فورسز اللي ترانسميتد تو ذا ابوتمنت روث شود بي دايركتد ابيكلي داون ذا لونج اكسس اوف ذا روث. وهسه نشوف بعدين how this happened. هسه احنا هنا عندنا عدة انواع من الريست. النوع الاول هو الاكلوجال ريست. هذا هو الاكلوجال ريست واللي usually prepared on molar and premolar teeth. The other type of the rest is the what is called the lingual rest or it is called cingulum rest. هذا prepared on the canine teeth or sometimes on the centrals. The other type هو incisal rest. The incisal rest is prepared on the centrals and laterals, usually lower. And the fourth type is the embrasures rest. هذا اللي هو يعتبر rest between two adjacent molars. مو ما يتسوى على premolar, it should be two adjacent molar. And we are going to study each one of these rest in a little bit detail regarding the design and the indication and the method of preparation. نجي أول شيء على قبل ندرسها نشوف the function of rest. What are the function of rest? First of all, it support the denture against vertical forces. مثل ما نعرف ال partial dentures is subjected to occlusal force during eating. المضغ الطعام هنا راح يصير هاي ال opposing teeth هنا الطعام، فمن نمضغ الطعام ال partial denture will tends to move towards the tissue. This rest will resist high vertical forces فتمنع البارشل من ان يكون pressing against the tissue. وهذا الفرق بين الكروم كوبالت بارشل دنشر والاكريليك بارشل دنشر، انه الاكريليك بارشل دنشر doesn't have an occlusal rest, therefore it is always pressed against the tissue during function and mastication. That's why it's sometimes called a destructive or strip gum stripper، يعني يضغط على اللثة ويسوي لها دامج، بينما في حالة الكروم كوبالت بوجود الريست it will prevent the moving of the partial denture towards the tissue. The other function is transmitting the مثل ما قلنا transmitting the vertical forces applied on the abutment tooth along the long axis of the tooth. هذا راح يخلي الفورسز كلها تمشي vertically downwards باتجاه الروس مو obliquely، فراح يبقى التوث في مكانه and doesn't drift during function. The other function is the
secure the relationship of the class to the tooth. يعني هنا لما يكون عندنا نفترض هذا هو acrylic partial denture, there is no rest. The during function هنا الكلاس بات البكل والريتنتيف والريسيبروكال arm of the class during function it will move up and down and it changes its position in relation to the curvature of the tooth او الاندركات فدائما we lose retention والpartial denture usually الacrylic partial denture gets some movement while in a chrome cobalt partial denture بوجود الاكلوجال rest وهي attached as a one unit as a direct retainer retentive arm reciprocal arm are attached to the occlusal rest فما راح تتغير العلاقة بين ال clasp arms and بالنسبة إلى وضعها بالنسبة إلى ال occlusal surface of the teeth مما ينطينا ثبات أكثر. الفانكشن الرابع هو the distribution of the occlusal load يعني هنا هذا من يصير لود على هذا التوث وهنا occlusal rest موجود هذا اللود راح يروح على الابتمنت توث اللود اللي راح يصير على هذا الارتفيشال تيث بوجود الاكلوجال ريست اللود راح يروح على الاذر ابتمنت تيث so we had a uniform distribution of the occlusal load. الأذر فانكشن اللي هو resisting to lateral displacement بوجود الأكلوجال رست هنا خصوصا بالفري اند اكستنشن راح تمنع البارشال من الموفينج laterally during various function especially during mastication. الأذر فانكشن it may work as an indirect retainer واللي راح نيجي عليها The other component of the partial denture اللي هو ال indirect retainer especially in class 1 and the class 2 لأنه ما عندنا posterior abutment tooth which have a direct retainer ف during movement هذا ال partial will tends to move away from the tissue على around the fulcrum فال occlusal rest هنا راح يشتغل ك indirect retainer اللي تمنع الموفمنت اوف ذا بارشال دنتشر اواي فروم ذا تيشو هذا طبعا البارشال دنتشر هذا الدنتشر بيز هذا الميجر كونكتر هذا الدايركت ريتينر اللي هو اكلوجال ريست وريتنتيف ارم وريسيبروكال ارم احنا هنا ندرس الريست وايضا عندنا اندايركت ريتينر اللي راح ندرسها بالمحاضره القادمه اللي هي عباره عن اكلوجال ريست الون وهذه هي الفانكشن اوف occlusal rest او rest in general. نجي هسه على الاوكلوجال rest. الاوكلوجال rest نشوف الديزاين ماله. اولا هو يكون triangular in shape وممكن قسم يوصفوه spoon shaped like. الابيكس مالته towards the center of the tooth. الابيكس with deepest portion is towards the center of the tooth. وال deepest part هي بالمارجنال ايضا ريدج البيز يكون باتجاه المارجنال ريدج الابكس توارد ذا سنتر اوف ذا توث deepest portion يكون ان ذا ميدل وهو سبون شيب لايك الاذر كاركترستيك اوف ذا ديزاين از ذات ات اوكيباي هاف ذا بوكو لينجوال ويث اذا هذا هو ال كل البكو لينجوال ويث فهو الريست الاوكلوجال ريست يشغل حوالي نصف المسافه بين البكل واللينجوال يعني هذا هو البكل هذا اللينجوال نشوف يشغل نصف المسافه نصف المسافه بين البكل واللينجوال The base of the triangle is third of the mesiodistal width. هذا mesiodistal width. فهاي ال width مالت ال occlusal rest يشغل حوالي ثلث المسافة. ثلث المسافة mesiodistally و half the distance bucolingually. نجي على ال angle between the floor of the prosthesis and the proximal surface of the tooth, eye angle,
should be less than 90 degree. إذا عدنا هذا الميزيال هذا الديستال هذا الفلور هذا الفلور of the prepared rest seat وهذا الvertical الشاقولي هاي الأنجل should be less than 90 degree وبعدين راح نشوف ليش should be less than 90 degree والأذر ثينج إنه عدنا راح يكون لازم يكون عندنا 0.5 مليمتر thick هي ال thinnest point و 1.5 مليمتر at the margin اللي هي راح تنطينا البلك هذا راح ينطينا هالمسافة راح تنطينا البلك of the metal to prevent its fracture لأنه إذا كانت أقل من هاي الدايمنشن راح تكون ال very thin هنا النك اللي تربط بين الأكلوجر ريست وبين هاي الماينر كونكتر راح تكون very thin إذا it is subjected to fracture while لما ننطيها هذا الدف يبدي من هنا 0.5 وينتهي إلى 1.5 راح ينطينا enough thickness to prevent breakage of the occlusal rest. This is the some of the main features when we want to design an occlusal rest. طبعا الأكلوجال rest is prepared by the dentist at the clinic. عندنا هنا other thing we have to keep in mind أنه مثل ما قلنا الأكلوجال rest should fully occupy the seat in order to give support. Should fully occupy it. How does it fully occupy it? This depends on the accuracy of the preparation and the accuracy of the impression. إذا الطبعة مضبوطة كانت من الدنتست يطلع كل الأناتومي of the prepared tooth with details of the occlusal rest فالمختبر والدنتال تكنيشن راح يقدر يسوي كاستنج بحيث ماكو عندنا أي شورتج بالأكلوجال rest and it will fully occupy the seat. عندنا هنا أنا قلنا على ال 90 degree angulation between the floor and the vertical of the axis of the tooth. إذا كانت ال angle less than 90 وهاي منا تكون rounded والrest هو spoon shape. This is recommended لأنه الforces will be directed along the long axis of the tooth. أيضا هذا راح يمنع البريكج بينما إذا كانت more than 90 degree الشكل هذا وهنا هالنقطة راح تكون sharp أيضا راح تكون هنا معرضة for breakage أيضا الforces acted on the tooth will go into that direction وراح يؤدي إلى الموفمنت أو periodontal movement of the tooth because of uneven distribution of the occlusal force to different direction other than the long axis of the tooth. Now, مثل ما نشوف هذا the position of the occlusal rest الموقع ماله بالضبط شوف يحتل منتصف المسافة بالكولينجولي ويحتل ثلث المسافة ميزيوديستالي بحيث باتجاه السنتر of the tooth والفورسز اللي تيجي على الابتمنت tooth راح تروح مباشرة على الاكلوجال rest ومن الاكلوجال rest راح along the long axis of the tooth بحيث يبقى هذا السن بدون مصر بperiodontal movement نجي هنا there is a method أيضا to examine أنه الأكلوجال rest مالنا is positively هنا إذا كان نستخدم الإكسبلورر هذا يعني الدنتال instrument ورا ما يحضر الدنتست هذا ويسحبها إذا ما انسحبت راح نعتبر هذا البوزيتيف إذا انسحبت بهالشكل راح يكون أنه هذا بوزيتيف rest seat this is a positive rest seat تطلع باتجاه أنه هالشكل at an angle تطلع بس إذا انسحب الرأس الإكسبلورر straight out فمعناته الأنجل مالتنا هي more than 90 وهذا not a properly designed rest seat. نجي بس على preparation although هي a clinical procedure
البريبريشن عادة يصير يا اما with a round bear or fisher bear، وهو الدايمتر مالها مال البير هو ينطينا الويدث اللي احنا نحتاجه بالبريبريشن انه 0.5 وبعدين هنا 1.5، ويبدي الطبيب يحضر الريس والانجليشن مال البير مالته الى ان فينيش ات اكوردنج تو ذا ديزاين. طبعا الاكلوجر ريست ممكن it might sit on a sound tooth or it might be prepared on a teeth which have already filling مثلا amalgam filling اذا not defective وكلين وزينه ف we can use it as an abutment. We prepare a rest sheet in the amalgam itself like here, or we can do restoration لهنا مثلا whether gold tooth restoration with the occlusal rest prepared بيها. Or we can use it as نشوف مثلا هذا gall هذا crown teeth already prepared بها خلينا بها occlusal rest، بينما هنا عندنا natural tooth وبها occlusal rest. نجي على ال other type of occlusal rest اللي هو اسم ال cingulum rest، sometimes it is called lingual rest. Now the design ماله الميزيودستال لينث مال السنجل ام ريست is 2.5 مليمتر. ال 2 مليمتر عادة هنا راح يكون ليبيو لينجوال ويث، هذا اذا ليبيال هذا اللينجوال فيكون هاي الليج هي 2 مليمتر، اذا من الميزيودستال راح تكون 2.5 والدبث مال السيت راح يكون 1.5 مليمتر، يعني من هنا لهنا 1.5 مليمتر. وايضا when we check it it is checked by the head of the explorer it should be pulled out straight away like this without undercut the presence. It should be round and avoid any sharp line angle. We'll test قلنا يعتبر positive. What do you mean by positive? Positive يعني it is correct preparation. ال shape عادة مال السنجل ام ريت هو V shape بس يعتبر inverted. Inverted V shape لأنه the head of the V shape باتجاه ال incisal. فيعتبر هو الفي مقلوبة inverted V shape inverted مقلوبة اوكي اشوفه inverted هذا هو V shape بس الهيد مالته باتجاه الانسايزال ايج والقاعدة منها فنعتبر هو inverted V shape زي ما قلنا هنا 2-5 mm هذا 2 mm والدبث هذا الدبث مالها هو 1.5 مليمتر. البريبريشن يا اما عندنا انسايزال ابروتش بريبريشن يوزنج فيشر بير، يا اما عندنا لينجوال ابروتش بريبريشن يوزنج انفرتد كون بير. هذا طبعا البريبريشن از دان ان ذا كلينيك اند از اي سيد into dental laboratory we need to have in order to cast a good cingulum rest we need to have a properly prepared cingulum rest and properly impression which pick up all the details. هذه هي ال specification will design مال cingulum rest. عندنا هنا نشوف ايضا مثلا هنا ال full veneer crown مسوين وبي سنجل ام ريست. واي وي كراون ات سمتايمز يكون عندنا الكناين هو الابتمنت اوف تشويس بس الاناتومي ماله doesn't exist a single arm rest in which we can prepare or it may have caries or the tooth might be tilted. So we do all the necessary correction we prepare a single arm rest. فهنا عندنا full veneer with single arm rest. هنا سوينا three quarter crown via single arm rest. هنا عندنا natural tooth فسوينا reshaping للسنجلم بحيث حورناه الى ان يكون سنجلم ريست. هنا
بن ريتيند يعني التوث هذا مثل نزلنا له بن وبوست، وايضا بالبن والبوست اكو سنجل ام ريست. هذا ناتشرال توث بين كونفرتد انتو ان موديفايد سنجل ام ريست. هو السنجل ام اصلا موجود بالاناتومي اوف ذا توث اوف ذا كانين، سو وي نيد تو do some modification in order to prepare the single armrest. هنا نشوف هذه المتال بارت، هذا المتال سنجل armrest seated بالمكان اللي احنا سوينا بي prepared on the natural tooth. هذه artificial teeth، هذا natural tooth حضرنا عليه single armrest وصار جزء من partial denture. هذا اللي هنا المعلومات اللي نريدها. اجين هنا لو نريد نشوف هاي البارتس ما كل ما تشوفون كروم كوبالت بارشل دنشر القوا نظره عليه حتى تحفظون الكومبوننت. هذا الدنشر بيز والارتفيشال تيث، هذا الدايركت ريتينر اللي هو اكلوجال ريست ولينجوال ريسبروكال ارم وريتنتيف ارم، هذا هو الميجر كونكتر، وهذه هي راح ندرسها بالاسبوع القادم. هو هاي الاندايركت ريتينر اللي هي عباره عن اكلوجال ريست، وهذه هي الماينر كونكتر اللي تربط الاذر بارتس اوف ذا كروم كوبالت تو ذا ميجر كونكتر. هاي الميجر كونكتر، هاي ماينر كونكتر تعتبر، هاي تعتبر ماينر كونكتر، هاي ماينر كونكتر، هذا سنجل ام ريست وهذا اكلوجال ريست. نجي على الانسايزال ريست. الانسايزال ريست الديزاين مالته should appear as a small V-shaped notch located approximately 1.5 deep and 1.5 millimeter deep and 2.5 millimeter wide from the proximal، يعني اما نخليه ميزيالي اما نخليه ديسكالي of the tooth aspect. شو كنت نستخدمها لما يكون هو ماكو عندنا canine free end extension only the anterior teeth are present ف we use the incisal rest incisal type rest بس بي advantage وبي وما بي advantage disadvantage مالته انه هو عنده aesthetic problem like here for example you see هذا tooth خلينا على incisal rest this are the artificial teeth هاي الانتيريور تيث هي اللي بريزنت هذا كناين ما فور وان ريزن اور انذر مثلا ما قدرنا نخلي هنا كراون فاضطرينا نستخدم الانسايزال ريست. طبعا هذا راح يكون هنا الثكنس مالته لها علاقه بالاكلوجن وايضا لها علاقه بالاستاتيك. الانسايزال ريست يوجوالي وي دونت يوز ات ان ذا ماكسيلاري تيث لانه استاتيكلي والشو، يعني حتى لو نستعمل الانسايزال ريست اللور تيث يوجوالي ديورينج سمايل الليب راح تغطي اللور تيث تطلع اونلي الانتيريور تيث بالسمايل. ممكن الانسايزال ريست ما يبين بس اذا نخليه بالابر راح يبين. ان اديشن اف وي يوز الانسايزر هذا الانسايزر ريست او السنجل ام ريست بالابر راح يكون عندنا مثل ما قلنا احنا السنجل ام او الانسايزر ممكن اسم الاذر نيم هو لينجوال راح يتداخل عندنا ويا الاوكلوجن اذا استعملناه بالابر خصوصا اذا صار during contact like this. لازم يا اما we can't use it or we can اذا الاناتومي مالنا يسمح we push it a little bit further back حتى من يركب المريض does not interrupt with the occlusion. If we want to make comparison between the incisal rest and the cingulum rest اللي هي تتشابه يعني interchanging الأسماء، السنجلام ريست هو more favorable than the incisal rest لأنه الانسايزال ريست will cause more leverage action on the tooth لأنه هو بعيد عن center of the rate of rotation of the tooth. إذا هذا الانسايزال ريست وهذا center of the tooth فالفورس اللي تيجي المسافة طويلة راح تؤدي إلى more leverage and more pressure on the tooth بينما السنجلام ريست هو closer to the center of the tooth
فإت ويل كوز ليس دامج اند اكزيرت ليس ليفرج اون ذا اباتمنت توث. عندنا الامبريزرز ريست. الامبريزر ريست هذا قلنا هي عباره عن تو اوكلوجال ريست بتوين نيبرنج تيث، يوجوالي قلنا بالمولر تيث، ومن نحضرهم نحضرهم كتو اوردينري اوكلوجال ريست، يعني نفس مواصفات الاوكلوجال ريست الطبيعيه. ذا ديفرنس انه هنا لينجوالي وي دو مور بريباريشن لينجوالي. ليش؟ لانه من هنا راح تطلع الاندايركت ريتينر، هاي الاندايركت ريتينر عفوا الماينر كونكتر راح تجي هنا حتى تربط هذا اكلوج هذا دايركت ريتينر وهذا دايركت ريتينر كونكتد بالماينر كونكتر. فوي كات مور لينجوالي ان اوردر تو كرييت بالك فور ذا ماينر كونكتر. فبالبريبريشن شوف هنا هذا الدنتست ريسبونسبيلتي يوخر يقص اكثر من الانامل طبعا ما يصير يوصل للدنتين ان اوردر تو كرييت ذس بالك فور هاي الماينر كونكتر. هذا اوكلوجر ريست، هذا اوكلوجر ريست طبعا، وهذا هو اللينجوال هنا من هنا نشيل اكثر على مود ننطي مور ويدث اند بالك فور ذا ماينر كونكتر. واحدى واجباتها ايضا انه it will deflect the food away will uses انه when we want to cross arch stabilization. وعندنا هنا full dentition ما نريد نسوي partial denture on one side we can use it like this class 3 Kennedy classification but it will be more stable and retentive if we have cross arch stabilization. وما عندنا space between the teeth so we can use the embrasures type of occlusal rest. هنا different design three end extension طبعا هذا indirect retainer هذه وهذا direct retainer وهذا المانو كونكتر وهذا الميجر كونكتر وهذا اللي هو الدنشر بيز. هنا طبعا الاندايركت ريتينر هي راح ندرسها بالمحاضره القادمه اللي هي مجرد اوكلوجال ريست اون سيلكتد توث وراح نعرف شلون موقعها يكون. هذه واجبها الاندايركت ريتينر تمنع الموفمنت اوف ذا بارشال دنشر اواي فروم ذا تيشو ان كيس اوف فري اند اكستنشن. هذا again هنا هذا embrasure type of rest هذا occlusal rest reciprocal arm and retentive arm of the clasp. هذه كلها اسمها direct retainer. فهذه هي أنواع ال rest and the design of each rest. وإن شاء الله أعتقد هي هذا المحاضرة الأخيرة بهاي المحاضرة.